اسلام عليڪم تمام دوستن کي عرض آهي ته منهنجي چينل ۽ پيج کي لائڪ ڪيو ۽ فالو ڪيو تقريبن 27 سيڪنڊ کان بعد ۾ علامه راشد صاحب جو نئون بيان عاقل راهو وارو توهان جي اڳيان شروع ٿي ويندو 27 سيڪنڊ کان بعد ۾ علامه راشد صاحب جو عاقل راهو جو نئون بيان شروع ٿي ويندو شروع ٿي ويو. واصحابه الطاهرين قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا وقد قال النبي صلى الله عليه وسلم أنا خاتم النبيين لا نبي بعدي صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الأمي الصادق الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل احترام برادر مڪرم قاري عبدالقيوم چنا صاحب، امير جمعيت علماء اسلام ضلع نوابشاهه، اسٽيج تي موجود عهديداران، ذميداران، عمائدين، اڪابرين، علماء ڪرام، پنڊال ۾ موجود عاقل راهو جا غيرتمند، جرئتمند، دلير ۽ مجاهد ساٿيو، مان پنهنجي ڀاء، پنهنجي دوست عبدالڪريم راهو کي ۽ ان جي پوري ٽيم کي اڄ جي هن سالانه اجتماع جي انعقاد تي دل جي گهراين سان مبارڪباد پيش ڪريان ٿو. ڌڻيء در دعا ڪريان ٿو ته الله تبارڪ و تعالي منهنجي ڀاء جي انهن محنتن کي پنهنجي بارگاهه ۾ شرف قبوليء سان سرفراز فرمائي. ان سان گڏوگڏ. عبدالڪريم کي هڪڙي درخواست به ڪندس، ڪاٿي آ؟ ڀڄي ويو. آئنده مان کي ٻڌائي، لائوڊ اسپيڪر به مان لاڙڪاڻي مان کڻي ايندس، لائيٽون به مان لاڙڪاڻي مان کڻي ويندس. الله سائين جيڪا مون کي دوست ڏنا آهن، ڀائر ڏنا آهن، عهديدار ڏنا آهن، ڪارڪن ڏنا آهن، بغير وڌاء جي، بغير ڪنهن غلط بياني جي، مان ذميداري سان چوان ٿو ته الله اهڙا ڪارڪن پاڪستان ۾ ڪنهن کي ناهن ڏنا. اندازو ئي ڪونهي ته انهن کي قوت ۽ طاقت الله ڪيتري بخشي آهي. مان ذميداري سان ٿو چوان، بيٺو عاقل راهوء ۾ آهيان. رات جا 11:30 ٿا ٿين پر منهنجي اڄ جي جلسي تي پوليس جي به نظر هوندي، رينجرز جي به نظر هوندي، فوج جي به نظر هوندي، I S I جي به هوندي، ايم I جي به هوندي. جن کان توهان ڊڄو ٿا نه اهي سڀ توهان ملن کان ٿا ڊڄن. اهي پريشان آهن ته ملن ڪيو ڇا آهي، روز جاڏي وڃي ٿو ۽ ماڻهن جو ميڙ ئي ميڙ آ. جادو ڪهڙو اٿس؟ روز رپورٽون ٿيون لکجن هر جلسي هتي به ڪو ويٺو هوندو رپورٽون لکڻ جي لاء. ٿي سگهي ٿو پنڊال ۾ هجي، ٿي سگهي ٿو اسٽيج تي هجي. ائين به ٿي سگهي ٿو. سو هاڻي منهنجا جلسا رڳو ائين عام ٿڙڪائو جلسا نه آهن، منهنجي جلسن جون رپورٽون اسلام آباد تائين ٿيون وڃن. پنڊيء تائين ٿيون وڃن، زرداري صاحب جي هائوس تائين ٿيون وڃن. بيروڪريسي کان وٺي ڪري وزير اعليٰ هائوس کان وٺي ڪري ننڍن وڏن ايوانن تائين ٿيون وڃن. جڏهن جلسو ڪيو منهنجو ته پوء سينو کولي ڪيو. پوء ڪنجوس ٿي ڪري منهنجو جلسو نه ڪيو. پوء مجموعو هيئن هيئن اونداهي ۾ نه هجي، ڏينهن جهڙي روشني هجي تاڪه انهن کي خبر پوي ته ها سنڌ جو عوام توهان سان گڏ ناهي، سنڌ جو عوام جمعيت علماء اسلام سان گڏ آهي. ان جو ايڪو بلڪل ٺيڪ آ. بيس به بلڪل ٺيڪ آ آواز وڌائيس. منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، اها جيڪا عزت جماعت کي ملي آ، هاڻي ايڪو ٿورو گهٽائيس بيس ٿورو وڌائيس. هاڻي هيئن ڪر تون هيڏي اچي تقرير ڪر مان لائوڊ اسپيڪر سيٽ ڪيان. سبحان الله. پوليس جو علاج ڪيان، اسٽيبلشمينٽ جو علاج ڪيان، حڪمرانن جو علاج ڪيان، تان لائوڊ اسپيڪر وارن جو ڪنهن جو ڪنهن جو علاج ڪيان. اناڙي ماڻهو سڀ ماڏي موڪليندا، باقي جيڪڏهن نه هجي ڪاٿي ناچ گانو پوء توارو سيٺ پاڻ ويٺو هوندو. باقي جيڪو سيکاٽ هوندو يا ملي جي تقرير ۾ سکي آ ته اسپيڪر ڪيئن هلائبو آ. دل ۾ نه ڪجانء ها، ڪندين به ته مانجو ڪهڙيون مينهون چورائي ويندين. دوست آ ڀاء آ منهنجو تڏهن ته مذاق ڪيانس ٿو. دل پشوري ڪڏهن ڪڏهن ائين ان جي ڪري به ڪندو آهيان ته پوء ماڻهو منهنجي لاء سمجهندا آهن ته ڪو راڪاس آ، ڪو جن آ، ڪو ڀوت آ الائي ڇا آهي. توهان جهڙو ڀاء آهيان، توهان جهڙو انسان آهيان. توهان جي لاء ميڻ بتيء وانگر نرم آهيان، باقي ٻين جي لاء هٿوڙي کان وڌيڪ گرم آهيان. منهنجا ڀائرو، منهنجا دوستو، منهنجا عزيزو! هي جيڪا قوت ۽ طاقت الله بخشي آ، اها طاقت ۽ قوت ائين هڪڙي ڏينهن ۾، پلڪ جهپڪ ۾، اها قوت ۽ طاقت چپٽي وڄائڻ تي ناهي ملي، ان جي لاء هن خطي تي 78 سالن کان اسان جي اڪابرين جي محنت آهي. 250 سالن کان حضرت قاسم نانوتوي رحمة الله عليه کان وٺي حضرت شيخ الهند کان وٺي حضرت پير راشد روضي ڌڻي کان وٺي سرتاج الاولياء تاج محمود امروٽي کان وٺي حضرت ٻيروي امروٽي هاليجوي کان وٺي خالد محمود سومري تائين اسان جي اڪابرين جي ڏينهن رات جي محنت شامل آ. اسان جي بزرگن جي محنت شامل آ. اسان جي وڏڙن جي رت شامل آ. ۽ هي ملڪ لا اله الا الله جي نعري تي حاصل ڪيو ويو. لکن ماڻهن پنهنجون جانيون قربان ڪيون. تاريخ جي ڪتابن کي کڻ ۽ پڙهه. تاريخ جا ورق ڀريا پيا آهن انهن دردناڪ واقعن سان ته پاڪستان کا مطلب ڪيا؟ لا اله الا الله جي نعري جي وقت، تحريڪ آزادي جي وقت، انگريز جي خلاف جهاد جي وقت. هڪ هڪ نياڻيء سان هڪ هڪ سئو درندا اجتماعي زنا ڪندا ها. هڪ هڪ وڻ تي هڪ هڪ مولويء جو لاش لٽڪيل هوندو هو. تيل جي ڪڙاين ۾ علماء ڪرام کي ائين پچايو ويندو هو، جيئن تنهنجي عاقل راهوء ۾ پڪوڙا تيل جي ڪڙائيء ۾ پچائبا آهن. تيل جي ڪڙاين ۾ پڪل عالمن، وڻن تي لٽڪيل عالمن جي لاشن، امڙين، ڀينرن ۽ نياڻين جي عزتن جي قربانين. ليڪن 78 سالن کان هن قوم سان رڳو ڪوڙ ڳالهايو ويو. لا اله الا الله جي نعري تي هن قوم سان اڍائي، 3 ڪروڙ، 4 ڪروڙ هڪڙي ڪراچي جي آبادي آ، 26 ڪروڙ پاڪستان جي آبادي آ. وڃي مهاجرن کان به حال احوال وٺو ته پوري پاڪستان جي بزرگن کان به آزادي جو حال احوال وٺو. 26 ڪروڙ پاڪستانين سان لا اله الا الله جي نعري تي دوکو ڪيو ويو، فراڊ ڪيو ويو ۽ لا اله الا الله جي نظام جي لاء حڪمران جناب قائد اعظم محمد علي جناح کان وٺي، جناب لياقت علي خان کان وٺي، ايوب خان، يحيٰ خان، مشرف کان وٺي، ڀٽي صاحب، جتوئي صاحب، بينظير صاحبه کان وٺي، عمران احمد خان نيازي کان وٺي اڄ جي شهباز شريف تائين هن لا اله الا الله جي نظام جي لاء، شريعت جي نظام جي لاء، قرآن جي قانون جهڙا اهڙا حڪمران ڏنا ويا جن کي پاڻ کي ڪلمو پڙهڻ نٿو اچي. جن کي پاڻ کي قل هو الله پڙهڻ نٿي اچي. جن کي پاڻ کي نماز پڙهڻ نٿي اچي، جن کي پاڻ کي پنهنجو ڪو گهر ۾ فوتگي ٿئي ٿي ته مردو وهنجارڻ نٿو اچي، انهن کي چيو ويو ته لا اله الا الله جو نظام نافذ ڪيو، قرآن جو قانون نافذ ڪيو، شريعت جو نظام نافذ ڪيو ۽ ان جي مقابلي ۾ مولويء کي گار بڻايو ويو، مولويء کي ملا بڻايو ويو، مولويء کي دهشتگرد، انتها پسند، فنڊامينٽلسٽ بڻايو ويو ۽ منهنجي وڏڙن مفڪر اسلام حضرت مولانا مفتي محمود رحمة الله عليه عوام جي مسئلن کي کڻي ڪري جڏهن پاڪستان جو سفر ڪيو، ڪنڊ ڪڙڇ جو سفر ڪيو، چئني صوبن جو سفر ڪيو ۽ عوام کي اٿاريو، عوام کي ٻڌايو ته اي حڪمران توهان کي حق نه ڏيندو، توهان کي توهان جو حق جمعيت علماء ڏيندي ته حضرت مفتي صاحب کي ڊيري اسماعيل خان جي سيٽ تون هارائڻ جي لاء لاڙڪاڻي مون ڀٽي صاحب کي وٺي ڊيرا اسماعيل خان مان اليڪشن وڙهائي وئي. ۽ ڪهڙي نعري تي؟ مانگ رها هي هر انسان روٽي، ڪپڙا اور مڪان. ڀٽو صاحب لاڙڪاڻي مان نڪتو، ڊيرا اسماعيل خان جي ماڻهن کي روٽي، ڪپڙا ۽ مڪان ڏيڻ جي لاء پهتو، ڇو ته ان کي ڀؤ هو، جيڪڏهن مفتي محمود جو مقابلو نه ٿيندو ته ڪٿي مفتي محمود ڪامياب نه ٿي وڃي ۽ ماڻهو مفتي محمود جي ڪڍ نه لڳن. معذرت سان، سچ اهو ئي آهي. پيپلز پارٽي جي دوستن کان معذرت ڪندي، سچ اهو ئي آهي. نه لا اله الا الله جو نظام مليو، نه اڇو مليو، نه اٽو مليو، نه لٽو مليو. وري چاچي نواز شريف نعرو ڏنو، قرض اتارو ملڪ سنوارو، نه قرض لٿو نه ملڪ سنوريو. وري چاچي عمران خان نعرو ڏنو، انقلاب، تبديلي، ايڪ ڪروڙ نوڪريان، 50 لاک گهر. نه انقلاب آيو، نه تبديلي آئي، نه گهر مليو، نه نوڪري ملي، نه ڪشڪول ٽٽو. رهندو حالت اها آهي ته چاچي عمران خان جي دور ۾ آمريڪا جي، برطانيه جي، يهود جي، هنود جي اسان جي ملڪ ۾ مداخلت وڌي وئي. اڄ به مان ذميداري سان ٿو چوان. بلڪه ڪئميرائون ڀرجن ٿيون. بغير ڪنهن خوف ۽ خطر جي ٿو چوان ۽ علي الاعلان ۽ واضح ٿو چوان ته مان کي جلسي واري ٻئي ڏينهن تي ڪنهن طاقتور ماڻهو فون ڪئي. ڪنهن طاقتور فون ڪئي. جن کو چڱن ڀلن جون ننڊون حرام ٿينديون هن. سومرو صاحب ڪيا ڪر ديا آپ ني؟ مان چيو ڀائي ڪيا ڪيا؟ يي سکر ۾ ڪل ڪيا هوا؟ لوگ ڪهان سي آ گئي؟ ڪهان سي جمع ڪيئي؟ مان چيو اپني خرچي پي آئي ٿي. کانا ڀي اپنا، ڪرايه ڀي اپنا، زمين پي بيٺي ٿي اور بتلا رهي ٿي ڪي سنڌ ڪي عوام جمعيت علماء پر اعتماد ڪرتي هين. مان کي چي سومرو صاحب پھر يي ووٽ ڪي وقت ڪهان چلي جاتي هين. आपको वोट क्यों नहीं देते? वोट के वक्त क्यों भाग जाते हैं? مان طاقتور کي چيو، ڪشمور ۾ 1,10,000 ووٽ کنيا آهن، تنگواڻي ۾ 90,000 ووٽ کنيا آهن، شڪارپور جي سيٽ تي مان 80,000 ووٽ کنيا آهن، قمبر شهداد ڪوٽ جي سيٽ تي منهنجي ڀاء 80,000 ووٽ کنيا آهن، سکر جي قومي اسيمبلي تي مولوي محمد صالح انڍڙ 80,000 ووٽ کنيا آهن، رڳو سکر ۽ لاڙڪاڻي ڊويزن جي 11 سيٽن تي 10.5 لک ووٽ کنيو آ. مان طاقتور کي چيو، هي نوٽ به ڏين ٿا، ووٽ به ڏين ٿا، جلسن ۾ به اچن ٿا، انهن جا ووٽ توهان چوري ٿا ڪيو، توهان رستي تان هٽجي وڃو، اسان جي ووٽ چوري بند ڪيو. ڏسو سنڌ جو عوام انهن لوٽن ۽ لٽيرن، ڌرتي ۽ دين جي غدارن سان گڏ ناهي. سنڌ جو عوام شهيد خالد محمود جي رت سان گڏ آهي. شير ڪي للڪار. جڏهن ائين چيومانس، مان کي چيائين سومرو صاحب ڦر ڪڀي ملين گي بات ڪرين گي، الله حافظ. اڄ جهل دٻ. اسد الله کوڙي چواڻي، ووٽ ته توهان ته چوري ڪيو، 1,10,000 ووٽ کڻي ته اسان کي هارايو. رڳو ٽن حلقن جا فارم 45 کڻي مان گهمندو ٿو ورتان. بلاول صاحب کي به چئلينج ڪيو هو، فارم 45 کڻي آيو هو موري جي جلسي ۾ ياد اٿو نه؟ پوء ڪاٿي آ بلاول صاحب؟ گهريا هئين ته فارم 45 کان لاهو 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 کڻي آيم ته گم ٿي ويو. هلي آ نه ابا، گهريا هئي مان کڻي آيو آهيان ٻچڙا. ڳالهاء بيهه ميدان تي ته ڪيون حال احوال. اليڪشن جو رول آ، اليڪشن ڪميشن جو رول آ ته ڪنهن حلقي تي اعتراض داخل ٿئي ۽ 1000 کان ووٽن جو گهٽ فاصلو هجي ته 6 هفتن ۾ فيصلو ڪرڻو آ. گهڻن هفتن ۾؟ 1000 کان گهٽ جو فاصلو هجي. ٽي حلقا منهنجا اهڙا آهن، ڪشمور جي قومي، ٺل جي صوبائي، پني عاقل جي صوبائي، جن تي 1000 کان فاصلو گهٽ آ. مان کڻي ويم. 6 مهينا، 8 مهينا، نائون مهينو لڳي ويو آ الائي ڏهون. هائي ڪورٽ وارا گهرائن نٿا، تاريخ ئي نٿا ڏين، ڄڻ جج آهن ئي ڪونه، مري ويا آهن. اڙي نواب جا پٽؤ! تاريخ ڏيو نه، ويهو ۽ سماعت ڪيو نه. اڄ به انهن کي خبر آهي ته تاريخ ڏينداسين، سماعت ڪنداسين ته اهي سيٽون تير جون نه نڪرنديون. اتو جي عوام تير کي ٽوڙي ڪتاب کي اڳتي ڪيو آهي. انهيء ڪري راهه فرار اختيار گهڻو ڀڄندؤ، ڀڄو. انڌو واريء ۾ ڊڪي ته خبر پئيس. اڙي اسان پارليمينٽ ۾ شايد ڪمزور هجون، ميدان ۾ گهڻا تڪڙا آهيون. توهان کي اسان جي قوت جو شايد اندازو ئي ڪونهي. ميرپورخاص ۾، سکر ۾ لکن ماڻهن. خبر اٿو سکر جو جيڪو. پهريون ميرپورخاص، ان ميرپورخاص جي اسٽيڊيم ۾، ان اسٽيڊيم ۾ عمران خان به جلسو ڪيو، الطاف حسين به جلسو ڪيو، نواز شريف به جلسو ڪيو آ، بينظير صاحبه به جلسو ڪيو آ، ڀٽي صاحب به ڪيو آ، سڀني ڪرسين تي ڪيو آ، اڌ ۾ ڪنات هڻي بند ڪندا آهن، اڌ ۾ ماڻهو ڪرسيون هڻي، اڌ ۾ گاڏيون، ان ميرپورخاص ۾ اسان به جلسو ڪيوسين، ميرپورخاص جي تاريخ جو پهريون جلسو هو. جيترا ماڻهو اسٽيڊيم ۾ اندر ها اوترا ماڻهو اسٽيڊيم کان ٻاهر ها. جمعيت علماء اسلام قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان قائد سيد علامه راشد خالد محمود سومرو نعرہ تڪبير. ۽ سکر ۾ ڊرون جي وڊيو پئي هئي ڪو اچي چئلينج آ ڳالهائي مون سان مان مناظرو ڪرڻ جي لاء تيار آهيان گاڏي ۾ ويهي پنڊال ڏيکارڻ جي لاء تيار آهيان هي لائوڊ اسپيڪر وارو آهي جنهن کي سکر جو ٺيڪو ڏنو هو مان جيئرو ويٺو آهي ڪراچيء ۾ ڪمپنيء وارو ڪو وڃي ٽڪڻ ته قرآن رکيس ان کان پڇي سکر جو پنڊال 6 ڪلو ميٽر تي محيط هو. 6 ڪلو ميٽر وات ۾ ٿو اچي. 6 ڪلو ميٽر پنڌ هل ته 40 منٽن ۾ پڄندين. 40 منٽ لڳندا 6 ڪلوميٽر جو فاصلو طئي ڪرڻ ۾، 3 ڪلوميٽر وڃڻ جو، 3 ڪلوميٽر موٽڻ جو، 6 ڪلوميٽر جو پنڊال هو. مان قسم کڻي ٿو چوان 6 ڪلوميٽر جي پنڊال ۾ تر رکڻ جي جڳهه نه هئي. انسان ئي انسان ها، ماڻهو ئي ماڻهو ها. ميرپور خاص به فيصلو ڏنو آ، سکر به فيصلو ڏنو آ ته هاڻي سنڌ تي اهي ظالم، جابر، دين جا غدار، ڌرتيء جا غدار، اسپتالن، اسڪولن، روڊن، رستن جا پئسا کائڻ وارا راڄ نه ڪندا، هاڻي سنڌ تي راڄ ڪندا ته شهيد خالد محمود جا اهي ديوانا ۽ پروانا جمعيت علماء اسلام جا اهي راڄ ڪندا. نعره تڪبير، نعره تڪبير، جمعيت علماء اسلام، زنده باد. قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان، قائد سنڌ علامه راشد خالد محمود سومرو، نعره تڪبير. اهو به ٻڌائي ڇڏيان، 2002، 2008، 2013، 2018، 2024. ڳالهه سمجهه ۾ آئي؟ 2002، 2008، 2013، 2018، 2024. پنجن اليڪشنن ۾ اسان سيٽون کٽيون آهن، اسان کي زوريء هارايون اٿئون. مان وڏي واڪي ٿو چوان ڪئميرائن جي سامهون 2024 جي اليڪشن ۾ قومي ۽ صوبائي جون جمعيت علماء اسلام 10 سيٽن کان وڌيڪ سيٽون کٽيون آهن، جيڪيون زوريء هارايون ويون آهن. 2024 ۾ 10 کان وڌيڪ کٽيون، زبردستي هارايو اٿئون. ٻڌو هو ٻڌو پاڪستان جا رکوالا، هو ٻڌو ووٽن جي چوري ڪرڻ وارا، هو ٻڌو پنهنجن زرخريد غلامن کي اقتدار تي ويهارڻ وارو، 2002، 2008، 2013، 2018، 2024 ۾ اسان توهان جي زيادتي برداشت ڪئي هو، ايندڙ اليڪشن ۾ زيادتي برداشت نه ڪنداسين، پ پ جو جواب مڪ سان ڏينداسين، پٿر جو جواب سر سان ڏينداسين. نعري تڪبير، سر بڪف سر بلند، سر بڪف سر بلند، جرئتمند غيرتمند، جرئتمند غيرتمند، نعري تڪبير. شريفن جي لاء شريف آهيون، بدمعاشن جي لاء انهن کان وڌيڪ بدمعاش آهيون. گهڻي شرافت ڪئي آ اسان سان، هاڻي بدمعاشي نه ڪجو. هيڏي ڏسو، هي ڏاڙهيء تي هٿ آ، جيڪڏهن ايندڙ اليڪشن ۾ هڪ سيٽ به کسيو نه، توهان سان اهو حشر ڪنداسين جو پنهنجي بابي آمريڪا کي وڃي چوندؤ ته ملن کان بچايو، اهو به توهان کي بچائي نه سگهندو. نعري تڪبير، قائد سنڌ قدم بڙهاؤ، قائد سنڌ قدم بڙهاؤ، نعري تڪبير. ليڪن اهي اسان جون رڙيون ڇو هن؟ اها اسان جي جدوجهد ڇو آ؟ اليڪشنون ۽ ووٽ ڇو هن؟ اقتدار ۽ اقتدار جي ڪرسي ڇو آ؟ صرف ان جي لاء ته ماڻهو سورن مان نڪرن، غريبن کي انهن جا حق ملن، آبادگارن کي انهن جا حق ملن. اڄ ساريء جو حال ڇا آهي؟ آبادگار ڌڪا جهليندو ٿو وڃي. اسان جي سکر لاڙڪاڻي ڊويزن ۾ جيڪو في ايڪڙ 45 کان 50 مڻ ساريون ڏيندو هو، هن دفعي موسم جي تبديلي جي ڪري 15 کان 20 مڻ ساريون ڏنيون ويون. اڌ تي اڌ ساري ڪٽجي وئي آهي. جيڪا ٻج ملندو هو 1100، 1200، 1600 ۾، هاڻي 5 ڪلو ٻج جي ٿيلهي اسان واري لاڙڪاڻي ۽ سکر ڊويزن ۾ 5000 روپين ۾ کپي آهي. جي 10,000 5 ڪلو. حالت ڏسو، هي حشر آ آبادگار ۽ وري جيڪو ڪيميڪل ڏيندا آهن، ڇا سڏيندا آهن ان کي؟ ڪهڙو؟ يوريا ۽ ڊي اي پي. پهريون ملندو هو 1200، 1600، 1800، هاڻي ڊي اي پي جي ٻوري وڃي پهتي آ 12,000 ۽ 13,000 تي. هڪ طرف. فصل اڌ ٿي ويو، ٻئي طرف ٻج چئوڻ تي مهنگو، هي ته 10,000 تي پوء بچندو ڇا پوئتي؟ ۽ ڀاڻ 13,000 تي، ان کان پوء جيڪا ڪيميڪل جي ڇٽائي ٿيندي آهي، ڇا چئبو آهي ان کي؟ ڊي اي پي نه، اهو دوا ڦوهارو جيڪو ٿيندو آهي، پهريون اها 400 500 ۾، هاڻي وڃي اها پڳي آهي 6000 ۾. وري ماشاء الله سان ريٽ ڪير ٿا مقرر ڪن؟ رائيس مل ايسوسيئيشن جا صدر ڳٺ جوڙ ڪري ملن جا مالڪ ريٽ کوليندا بند ڪندا، 2 ڪلو ته کڻت تي کڻندا سارين جا، باقي ريٽ هلائيندا ڪير؟ ان رائيس مل جا صدر پيپلز پارٽي جا عهديدار. مانجي لاڙڪاڻي ۾، مانجي قمبر ۾، مانجي شڪارپور ۾ جيڪا رائيس مل جا صدر آهن، سڀ پيپلز پارٽي جا ضلعي جا صدر، تعلقي جا صدر، M N A, M P As جا واٺا آهن. هاڻي ڇا ڪيو اٿئون؟ 145 روپين ۾ پوئين سال چانور پيو ملي، هاڻي چانور جو ريٽ گهٽايو اٿئون، 100 روپيو ڪيو اٿئون، تاڪه جلد از جلد ٻنيء وارا کڻن ساريون ملن ۾ اڇلن، جڏهن آبادگار کان اها سڄي ساري نڪري ويندي، مل ۾ وڃي جمع ٿيندي، ٿڪا ڪري اهو چانور 250 روپين ۾ کپندو، اهو فائدو به وري مل واري کي ملندو، آبادگار کي نه ملندو. ٻڏي مرڻ گهرجي هنن کي. منهنجي سڄي جدوجهد، منهنجي جماعت جي سڄي جدوجهد هنن آبادگارن جي لاء، هارين جي لاء، زميندارن جي لاء، منهنجي سڄي جدوجهد سنڌ جي ٻيٽن، وسيلن، جزيرن جي لاء، منهنجي جدوجهد قبائلي تڪرارن جي خاتمي جي لاء، منهنجي جدوجهد سنڌ کي ڌاڙيلن، ڪچي ۽ پڪي جي ڌاڙيلن کان ٻاهر ڪڍڻ جي لاء، منهنجي جدوجهد ٻار کي اسڪول ۾ مفت تعليم جي لاء، بيمار کي اسپتال ۾ مفت علاج جي لاء، منهنجي جدوجهد سماجهڙي سنڌ جي معصوم ماڻهن کي انهن جو حق انهن جي دروازي تائين پهچائڻ جي لاء، منهنجي جدوجهد الله جي ڌرتيء تي الله جي نظام جي لاء، ٻيڙي ۽ پٽڪي جي لاء، ختم نبوت جي چوڪيداريء جي لاء، محمد عربيء جي شريعت جي نظام جي لاء ۽ جيستائين سستيء ۾ ساهه آهي، انشاء الله ظالمن ۽ جابرن جي خلاف اها جدوجهد جاري رهندي. سماجڙي سنڌ کي باغن جي باغن مان آزاد ڪرائي هنن غريبن کي به انهن جا حق ڏينداسين ته هن سنڌ کي هڪ دفعو ٻيهر باب الاسلام بڻائينداسين. نعرہ تکبیر جمعیت علماء اسلام جمعیت علماء اسلام قائد جمعیت حضرت مولانا فضل الرحمان قائد سنڌ علامه راشد خالد محمود سومرو نعرہ تکبیر. مان قسم کڻي ٿو چوان، الله کي حاضر ناظر ڄاڻي ٿو چوان، لک جي نه، ٻن جي نه، پنجن جي نه، ڪروڙ جي نه، 50 ڪروڙ جي نه، اربن روپين جي مون کي آفر ملي ته اليڪشن ۾ چپ ڪري ويهه، ارب روپيو وٺ، گهر ويهه. مان چيو هن جسم ۾ خالد محمود سومري جو خون آ، ڪنڌ ڪپائي سگهان ٿو، ڌرتيء جي دشمنن، غريبن جي دشمنن، دين جي دشمنن جي سامهون جهڪي نٿو سگهان. مان هن جوتي جي نوڪ تي رکيا هن اربين روپيا. سر اڏيء تي کنيو بيٺو آهان. الله جو قسم، الله جو قسم، الله جو قسم گهران نڪرندو آهان نه. ٻچن کان موڪلائي نڪرندو هان ته خبر ناهي شام جو مان گهر موٽندم يا منهنجو جنازو گهر موٽندو. روز گهران نڪرندو هان ٻچن کان موڪلائي نڪرندا آهيون. انهن جي مٿن تي شفقت جو آخري هٿ رکي ڪري نڪرندو هان ته ٻيهر خبر ناهي منهنجي اولاد جي مٿي تي شفقت جو هٿ نصيب ٿيندو يا نه ٿيندو. ڇو ٿو وڙهان؟ ڇو نانگ جي ٻرڙن ۾ هٿ وڌا آهن؟ ڇو سينو تاڻيو بيٺو آهان؟ ڇا مون کي به اولاد پياري ڪونهي؟ ڇا مون کي آرام جي ضرورت ڪونهي؟ ڇا مون کي گهر پيارو ڪونهي؟ ليڪن منهنجي لاء منهنجو گهر بعد ۾ آ، اولاد بعد ۾ آ، آرام بعد ۾ آ، جان بعد ۾ آ. پهريان شيخ الهند جو مشن آ، نانا ادري جو مشن آ، عبيدالله سنڌي جو مشن آ، مفتي محمود جو مشن آ، امروٽي، ٻيڙوي. پاليجي جو مسئلو، خالد محمود سومري جو مسئلو، رب محمد جو قسم ان دڳ تي هلندي دين ڌرتيء جي دشمنن سان وڙهندي موت آيو ته سودو سستو آ، مان ڪامياب ٿيندم ناڪام ٿي نه کان موٽندس. نعره تڪبير تاج و تخت ختم نبوت تاج و تخت ختم نبوت جمعيت علماء اسلام قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان قائد سنڌ علامه راشد خالد محمود سومرو نعره تڪبير. اڄ ٻيٽ دعوت وسيلا دعوت جزيرا دعوت نوڪريون دعوت وياج عام شراب عام رشوت عام ڪرپشن کان سوا ٽڪي جو ڪم نٿو ٿئي بلڪه ڪو واپاري پنهنجي گاڏي روڊ تون 50 روپيو ۽ 100 روپيو ۽ 200 روپيا ڀرڻ کان سوا روڊ تون نٿو گذاري سگهي. ڌاڙيل ته ڌاڙيل ورديء ۾ ڌاڙيلن به رت ۾ رات ڪيو آهي. حالت اها آهي. هڪ طرف نوڪريون پئسن تي، هڪ طرف غريب جو ٻار تڙپي تڙپي اسپتال ۾ فوت ٿو ٿئي، ان کي پونستان پيراسيٽامول ته نٿي ملي، مري ٿو ته جنازو کڻائڻ جي لاء ايمبولنس به نٿي ملي. اسڪول جو حال اهو آهي. شراب school ۾، ice school ۾، cocaine school ۾، cigarette school ۾. تربيت جو حال اهو آهي. اسڪول جا پڙهيل لکيل روز ماء پيء جا نڪ ٿا وڍين. ٻئي طرف سکر ۾، حيدرآباد ۾، ڪراچي ۾ مسجدن تي حملو. گهوٽڪي ۾، قمبر شهداد ڪوٽ ۾ قرآن تي حملو، تنهنجي عمر ڪوٽ ۾ ختم نبوت جي قانون تي رسول الله جي ذات تي حملو، نقل ڪفر ڪفر نه باشد. الله معاف ڪري، الله معاف ڪري، الله معاف ڪري. بدبخت رسول الله جي شان ۾ اهي گاريون لکيون، ڪو پنهنجي پيء ۽ ماء جي دشمن کي اهڙيون گاريون نه ڏيندو جهڙيون ان ملعون رسول الله جي خلاف زبان استعمال ڪئي. اجهو ته ويو، اٽو ته ويو، لٽو ته ويو، نوڪري ته نه ملي، اسپتال ۾ علاج ته نه مليو، اسڪول ۾ تعليم ته نه ملي، ڪجهه نه مليو، ليڪن قرآن به محفوظ ناهي، مسجد به محفوظ ناهي، جناب رسول الله جي عزت ۽ ناموس به محفوظ ناهي. نعري تڪبير تاج و تخت ختم نبوت قاديانين ڪتن تي قاديانين ڪتن تي رسول جي گستاخن تي قاديانين ڪتن تي نعري تڪبير. ۽ منهنجي سوشل ميڊيا جا ورڪر به. ماشاءالله توهان به سڀ لڪير جا فقير آهيو مون کي توهان تي فخر آهي الله جو قسم جيڪو جمعيت جي سوشل ميڊيا نڀايو آهي نه هنن جا اربين روپيا ۽ منهنجي ڪارڪنن جا کيسي جا پئسا اربن روپين تي ڀاري آهي منهنجي سوشل ميڊيا جو اڄ هي دوستن جو سوشل ميڊيا جي ورڪرن جو محنت جو نتيجو جو اڄ آواز جھرجھنگ ۾ پهچي رهيو آهي. ليڪن هڪ طرف سوشل ميڊيا جي نوجوانن جي محنت آ، ٻئي طرف انهن جي سادگي آ، انهن تي کلان يا روئان سمجهه ۾ نٿو اچي. ان بدبخت ته ڪئي گستاخي، ان ته ڏنيون گاريون، سڀ کان وڌيڪ ان کي ڪاپي پيسٽ. سائين ڏسو ملعون وڏي گستاخي ڪئي، اها ئي ڪري پوء ابا ان گستاخي ڪئي آ، تون ڇو ٿو هلائين، تون ڇو ٿو شيئر ڪرين؟ انتظار ڪر پنهنجي قيادت جي رد عمل جو. هاڻي منهنجي هيء تقرير هلي ٿي. ڪلهه مان تقرير ڪئي سجاول ۾ رات. منهنجي I D ته مان سمجهان ٿو ڪوئي 60 70 هزار ماڻهن ڏٺي آهي 24 ڪلاڪن ۾. هڪ ڏينهن پهريان مان تقرير ڪئي بدين ۾ کولواهه ۾ ڪوئي لک تائين وڃي ماڻهن ڏٺي آهي ٻن ڏينهن ۾. ليڪن توهان جا تبصرا هلندا. توهان جون ماشاء الله سيلفيون هلنديون، منهنجي ڪارڪنن جون مان سان گڏ ٽيڙا ميڙا سڌا الٽا فوٽو هلندا، سوال آ ڪو مري پوي جو شيئر ڪري تقرير. منهنجي تقرير دين جي دشمنن ڌرتي جي دشمنن جي لاء بم ۽ بارود آ، توهان جي هڪڙي بٽڻ سان بم ٿو لڳي. سوشل ميڊيا جي دوستن کي گذارش آ ته پنهنجي جماعت جو بيانيو بجاء پنهنجن ذاتي تبصرن جي، بجاء ذاتي گپ شپن جي، بجاء ذاتي کل ۽ ڀوڳ جي اهي به ڪيو، دل ڪشوري به ٿيڻ گهرجي. ليڪن جيڪڏهن ڪٿي مولانا صاحب جو بيانيو آ، مولانا صاحب جو انٽرويو آ، مولانا صاحب جي تقرير اهي، سائين عبدالقيوم صاحب جي. ڪا گفتگو آ، منهنجي ڪا گفتگو آ؟ ته هر حال ۾ ان کي اڳتي تائين پهچايو، مولوي I D تان پنهنجن تان شيئر ڪيو، توهان جو بيانيو جيترو وڌندو ايترو دين ۽ ڌرتيء جي دشمنن کي موچڙو لڳندو ۽ ايترو عوام جي ذهن سازي ٿيندي. مان پنهنجي سوشل ميڊيا جي دوستن کي به خراج عقيدت ٿو پيش ڪريان، ليڪن مزيد اصلاح جي ضرورت آ، مزيد محنت جي ضرورت آ، مزيد اڳتي وڌڻ جي ضرورت آ. هن وقت سڀ کان وڏي ۾ وڏو هٿيار سوشل ميڊيا آهي. هاڻي به ڊونلڊ ٽرمپ آمريڪا جو صدر ٿيو آهي، اڃا حلف نه کنيو اٿن. ڊونلڊ ٽرمپ آمريڪا جو صدر ٿيو آهي. آمريڪا جو صدر ٿيو آ. اليڪشن ڪيمپين ۾ مان پاڻ ڏٺيومانس ٻه ٽي تقريرون. ٽوئٽر جو مالڪ پاڻ سان گڏ گهمائيندو پيو وتي. ٽوئٽر جو مالڪ پاڻ سان گڏ آمريڪا جو صدر ٽوئٽر جي مالڪ کي تقريرون پيو ڪرائي. پاڻ کان پهريان ٽوئٽر جي مالڪ کي. سوشل ميڊيا ايڏو وڏو هٿيار آ جيڪي اسان کي صحيح معنيٰ ۾ استعمال ڪرڻ گهرجي. هر مولوي جي I D ٺهيل آ. هر حافظ جي هر امام جي I D ٺهيل آ. هڪڙي تقرير لائيو هلي ٿي مولانا صاحب جي. هڪڙي تقرير لائيو هلي ٿي سائين عبدالقيوم صاحب جي. ڪنهن جماعت جي عهديدار جي. ان کي شيئر ڪرڻ ۾ به توهان کي تپ ٿو لڳي. ٻيو ته ڪجهه ناهي ڪرڻو هڪڙو بٽڻ هڻڻو آ. توهان جو بٽڻ هڪ طرف هنن جي لاء گولي آ ٻئي طرف عوام جي ذهن سازي آ. ماڻهو توهان جي جماعت جو موقف ٻڌندا توهان جي نظريي جي طرف ڪرندا. توهان تي اعتماد ڪندا. لهذا سوشل ميڊيا تي اڃا اسان ڪمزور آهيون اسان کي اڃا اڳتي وڌڻو آ. ليڪن منهنجا ڀائرو مان عرض پئي ڪيو جزيرا، ٻيٽ، وسيلا، درياهه، پاڻي، دعوت، نوڪريون کپن پيون ٿيون، اسپتال ۾ علاج ڪونهي، اسڪول ۾ تعليم ڪونهي، سنڌ ڪچي ۽ پڪي جي ڌاڙيلن جي رحم و ڪرم تي ٻئي طرف مسجد تي حملو، قرآن تي حملو، ڏاڙهي ۽ پٽڪي تي حملو، ختم نبوت تي حملو، رسول الله جي شان ۾ گستاخي، ٻڌاء ته اوهان کي چوڻ ٿو چاهيان، دين جا به چوڪيدار آهيون، ختم نبوت جا چوڪيدار آهيون، قرآن جي عزت ۽ ناموس جي لاء قربانيون ڏينداسين، مسجد جي لاء وڙهنداسين، ڪنهن ماء جي پٽ کي دين اسلام ڏاڙهي پٽڪي مسجد ۽ قرآن ۽ مديني جي مير جي ختم نبوت جي طرف ميري اک سان ڏسڻ جي اجازت نه ڏينداسين. نعرہ تکبیر سر بقف سر بلند سر بقف سر بلند. ۽ سماج هڙي سنڌ کي به واڳن جي واتن مان آزاد ڪرائڻ جي لاء جدوجهد ڪنداسين. ڪهڙا ڪهڙا منهنجو ساٿ ڏيندا؟ ڪهڙا ڪهڙا دين جي لاء منهنجو ساٿ ڏيندا؟ اسلام جي لاء ساٿ ڏيندا؟ ختم نبوت جي لاء ساٿ ڏيندا؟ اڄ عاقل راهو به فيص ڪريو آهي ته عاقل راهو جو هي باشعور عوام هنن سان گڏ ناهي، دين جي اسلام جي دشمنن سان گڏ ناهي.